کوئٹہ ءِ دمگ ماڈل ٹاؤن ءِ نزیک تراک ءُ تیرگواری بوتگ۔ تراک ءَ چہ نزیکیں ماڑی دروازگ ءُ دریگ پرشتگاں۔ پولیس ءِ ردا تراک ءِ نوعیت ءِ تعین کنگ بیگ ءَ۔ پولیس بنشون ءِ ردا تراک ءَ پنچ مردم بیران بوتگ، جبکہ بازیں ٹپی۔ سوراب ءَ مزن دگ ءِ سرا ٹریفک ویل ءَ پنچ مردم بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی سیادی کراچی ءَ چہ گوشگ بوگ ءَ۔ ہالانی ردا گاڑی ءَ پنچ مردم سوار بوتگ ءُ پنچیں مردم ہما دمان ءَ بیران بیتگ اَنت۔ ہالانی ردا لاش ڈی ایچ کیو اسپتال سوراب ءَ سر کنگ بیتگ اَنت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوشتگ، مائنز اینڈ منرل بل ءِ سرا اپوزیشن، سیاسی جماعت ءُ ماہرین ءِ مشاورت ءَ چہ اتفاق رائے ودی بیت۔ بلوچستان اسمبلی دیوان ءَ چہ گپ کنان ءَ سروزیر ءَ گوشتگ کہ حکومت ءِ موقف واضح اِنت کہ فیصلہ بلوچستان اسمبلی ءِ وڑیں آئینی فورم ءِ سرا ہی بوگ لوٹی۔ سروزیر ءَ اپوزیشن لیڈر ءُ اسپیکر اسمبلی ءِ منت گران ءَ گوشتگ کہ باہمی مشاورت ءَ چہ فیصلہ بوتگ کہ بل مشترکہ قرارداد ءِ شکل دیگ بیت۔ سینئر سیاستدان ءُ پیسریگیں سینیٹر نوابزادہ حاجی میر لشکری رئیسانی ءَ گوشتگ کہ حکومت ءُ اپوزیشن جماعت ذاتی مفاد ءَ پس پشت ایر کنان ءَ مائنز اینڈ منرل قانون سازی ءَ بلوچستان ءِ قومی حق ءِ مکمل تحفظ یقینی جوڑ بکناں۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ اے قانون ءِ سبب بلوچستان ءَ بے چینی ودی بوتگ۔ انڈیویجول لینڈ پاکستان ءِ باسکی وفد ءَ یورپی یونین ءِ تعاون ءَ چہ برجاہیں منصوبہ ءِ تہا گورنر بلوچستان جعفر خان مندوخیل ءَ گوں گورنر ہاؤس ءَ گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ بلوچستان ءَ میڈیا آزادی، شہری شمولیت ءُ انسانی حق ءِ جتائیں امور زیر بحث بوتگ ءُ ڈل ءَ احوالکار درپیش چیلنج، آزادی رپورٹنگ ءِ سرا جیڑہ ءُ شہری حق ءِ تحفظ ءِ سرا زور داتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ امریکی صدر ڈونلڈ ٹرمپ ءِ غزہ ءِ جنگ ءِ ہلاسی ءِ واستہ 21 نکاتی امن منصوبہ ءِ خیر مقدم کتگ۔ وتی بیان ءَ آئی ءَ گوشتگ کہ خطہ ءِ دیرپا امن ءُ سیاسی مہکمی ءِ واستہ فلسطینی مہلوک ءُ اسرائیل ءِ نیام ءَ جامع گیشگیواری الم اِنت۔ مزن وزیر ءَ صدر ٹرمپ ءِ سروکی ءَ آئی ءِ ہاسیں نمائندہ ءِ کردار ساڑتگ ءُ گوشتگ، دو ریاستی گیشگیواری ءِ سرا عمل درآمد ہی پائیدار امن ءِ ضمانت اِنت۔ کراچی ءَ 24 کلاک ءِ نیام ءَ متلا ابر آلود بوگ ءِ گمان اِنت۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ کمیں جاہاں سیاہیں گوات ءُ گرند ءُ گروک ءَ گوں کمیں ہور ءِ گمان اِنت۔ شہر ءِ گیش ءَ چہ گیش درجہ حرارت 37 ڈگری سینٹی گریڈ داں سر بیت کنت۔